سردار ڦٽي پنهنجي ٿي 1000 مڻ 80 لک جي، ان مان 50,000 50 لک ڏينداسين هن کي سيٺ کي، باقي 30 لک بچندا. ٻڌئي، ڏاڍو عيش ميش گهر ٻر ٺهرائينداسين، ڏاڍي ڪنداسين شادي. ٻڌئي، هينئر ته پنهنجي فصل هينئر ڀڙارو ڀلو ٿي ويو آهي، وري به الله مالڪ وري مينهن مينهن وسندو ٿي ويندو، ڏاڍو ڪنداسين عيش، پرواهه ئي ناهي. خرچ پاڻي جي کپي ته ٻڌائجانء. کوڙ کوڙ، مون کي به شوق شو آ شادي جو، 10 لک کن ڏجانء. 10 لک شادي تون ڪندين؟ آئون به شادي ڪندس، مڙئي 2 12 لک ڪٺي سگهنداسين، وٺي وٺنداسين، نه ته پورا ٿي وينداسين. اڙي تون ته مري ويندين شادي ڪندين ته. شادي چڱي آ يار. الله الله. اهڙو اهو هاري ڪونهي، اهو به گهري پيو 10 ٻرين جون. ها اهو قرض ۾ وکارو هن کي ڏيندو ته ڪير؟ الا اهو گڏ ڪرڻ اهو. ان کي داڻو نه ڏجانء. داڻو به. ان ڏنئي پوء ٿم ته تو واري کاتي لکجي ويندئي. ٻڌاء ته مان چيائين توکي کپي پر کڻي وڃ. ان کي ڪهڙو ناهي هڪڙو داڻو به ڏيڻو. ٺيڪ آ. قرض ۾ ڪارو اٿئي. خيال ٿيو آ گاڏي جو. هلي هلي سائيڪل موٽر تي مري آئون ٽوٽي ڪار وٺندس. مجري مجري ظلم ٿي وئي ظلم. ڇا ٿيو؟ هٽون ٿي وئي 4000 رپيا مڻ. ها؟ 4000 رپيا مڻ. مون کي قابو ڪيو، مان کي قابو ڪيو، مان کي ٽيڪ ڏيو، مان کي ٽيڪ ڏيو، مان کي سهارو ڏيو، مان کي پوئتي ويهاريو ڪنهن شيء تي.